څه نام دا دا صحابیانو نامونه زده کو څه کوو دا زده کو نن سبا ډېر بل رنګه یوه هوا شوړې ده خپلې عقیدې مضبوطې کا بعض خلک صحابیانو پسې رغېږي بعض خلک اهل بیتو پسې رغېږي نه نه موږ عقیده هغه ده جو اہل سنت کا ہے بیڑا پار اصحاب نبی نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی صحابیان خپل منچے آل بیت پاک اور صحابہ کرام چور مینہ و محبت ہو دادا پدستا نن دیر بی ادب خلق صحابہ کرام اور آل بیت کرام منچے اختلاف وہ چی اختلاف ہو دا سے خبر ہوا دا درواغ دی موڑا سنیانو آلے مانو دا سے خلق پیدا سے خدا دے موڑا ایمانو نہ بچ کی او پخپل پلار و نکانو آکی دے مان دے خدا قیامت تک موڑا قائم ہو جاتا دیر مشکل ٹیم دا تر وارو نا عام خبر آکی دا نو کور دا نو مور دا نو پلار دا تر وارو نا غٹ آکی دا ایمان دا چی ایمان دنی بینور چی دا او ایمان آکی دے نام دا چی آکی دا دے ٹی کی بیا دے ایمان ستا کود ایچ فین استا نبی علیہ السلام صحابی حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دا بدبخت خلق دی حضرت ابو بکر صدیق بپی منبر ناسو چکل با حسنین راتلو دا منبر نقص لے حسنین بے واقع تقبل سینے سر بے لگاو حضرت عمر فاروق با منبر نور تقص لے حضرت عمر فاروق با خپل امامہ کو زگڑا امام حسن پا قدمو مبارک بے چیشلا تو قدموں مبارک چکلے مال غنیمت تقسیم کا ولا ہے حضرت عمر فاروق اول امام حسین وہ درے دا اول ورتیلے زر دینار ورکو چورا ورکو زر دینار ورکو زر دینار بیا امام حسن تیلے زر دینار ورکو بیا زوی چکسلا پا دریم نمبر مدی عبداللہ ورتیلے 500 دینار ورکو چورا ورکو زوی تمہیں 500 ورکو زوئے وہ اٹھتا ہے ابا جان اے ماں پلارا مام جہاد کڑا دا مام نبی علیہ السلام سر جنگوں چے موجود ہوں امام حسن تزر دینار امام حسین تزر دینار ماں تا 500 والے حضرت عمر فاروق تا جلال ورالہ ہے اور تیلے اے عبداللہ کہ تو دو مقام ترہ سے دور کے غوارے بے دو گندے پلار رہا کہ دو مقام ترہ سے دور کے غوارے بے دو گندے نکر آولا کہ دو مقام ترہ سے دور کے غوارے بے دو گندے مور رہا دو گھنٹے مور نصرہ رہا ہے دو گھنٹے پلار نصرہ رہا ہے دو گھنٹے نکڑ نصرہ رہا ہے دو گھنٹے انیہ نصرہ رہا ہے بہتر دو مقام تم نصرہ سیدھا ہے نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ رسالہ شان مصطفیٰ لہذا اہل بیت و کرام و صحابہ کرام اخپل میں دور امینہ و محبت ہو دور امینہ و محبت سلیمان فارسی پلار آتش پرست ہو چوک وہ آتش پرست یختوئی چوک اور عبادت کہے چور خوش قسمت ہے چوک اور عبادت نہ کہے چوک واگانو عبادت نہ کہے چوک مشکی عبادت نہ کہے تو عوض خدا عبادت کو سبحان اللہ پا دے ماندے خدا شکر ادا کا جو خدا پاک یہ مسلمان کور سے پیدا کڑا ہے سبحان اللہ سلیمان فارسی اور پلار آتش پرست اور عبادت کولا ہے خدا رکا ہے وہ دا ویلا چا مازر دا خبر نمانی دا اور خدا نسی کی دا ہے دا اور جو خدا نمانی